Professor Professor Omar Khashab, who will talk about hypertension in the transplant in Sweden and management guidelines. Please. Professor Mehfouad for his kind invitation, and I would like to thank the audience for coming on Friday to listen to this scientific congress. Well, I will talk about hypertension in transplant recipient, the guidelines. As a matter of fact, I don't like guidelines because guidelines are changing all the time. Guidelines are deficient in many aspects in clinical practice. But anyhow, there are guidelines and we should try to respect them as much as possible, but they are not the Holy Quran. The prevalence of post-transplant hypertension is around 55 to 60% of the transplant patients are hypertensive. Hypertension in renal transplant recipients definitely increase the cardiovascular mortality to a very great extent. Aggravate the mortality, left ventricular failure, congestive heart failure, aggravate the onset of CAM, and may induce even acute rejection. And if you see a patient with cardiovascular mortality post-transplant, you will notice that arterial hypertension is present in 70% of the cases, much more than the obesity or the post-transplant diabetes or the smoking. Hypercholesterolemia and hypertension actually represent the most important factors for the development of cardiovascular mortality in renal transplant recipients. And the same risk factor also, the blood high blood pressure, the dyslipidemia, the obesity, the post-transplant diabetes and smoking also lead to chronic allograft nephropathy. Chronic allograft nephropathy is related definitely to arterial hypertension as well as the cardiovascular mortality. And this slide shows the 1 year historic blood pressure cadaveric kidney transplant, the number of rejection during the first year. As you can notice, the higher the blood pressure, the more will be the onset of or the occurrence of acute rejection. And the lesser the blood pressure, the lesser is the occurrence of acute rejection. And this is the effect of blood pressure on late renal allograft. As you can see, the higher the blood pressure, the relative risk of developing late renal allograft is around twofold if your blood pressure is normal. So blood pressure is very, very important. It is an important factor in CAM. It is an important factor in cardiovascular mortality. And despite this, and this is what I was telling you about the guidelines, the KDIGO guidelines in 2010 said that we recommend measuring blood pressure at each clinic visit. And this evidenced by 1C. As you know, these guidelines, Kelmet recommend is a weaker, is not a must. And 1C, C is a poor evidence. يعني الكيريجو بتسمح ان الواحد يشوف العيان من غير ما يقيس ضغطه، طبعا كلام مسخره خالص يعني مفيش حاجه كده غلط يعني. انا رايي اللي ما يشوفش ضغط العيان يبقى ما شافوش. يعني as simple as that. But these are the guidelines. Post transplant hypertension has been etiology, as you all know. One of the important etiology is calcium urine inhibitors. انا بس بتفرج على التايمنج عندي غريب قوي، التايمنج عندي بيزيد مش بيقل. لا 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 انا عندي بيزيد يا باشا، معلش 4 23 4 24 4 25 كويس يعني
And this is the comparison between the patient treated by cyclosporine and tacrolimus. And as you can see, cyclosporine induces more hypertension than tacrolimus. It seems that cyclosporine action on the vasoconstriction and perhaps mild salt and water retention is more than the tacrolimus patients, treated patients. Then, what is the goal of treatment? هنعالج الضغط هنعالجه لحد كام يعني ايه الجول الجولز الستاندرد نوليدج اللي هو يو هاف تو ريتش 130 اوفر 80 اور ليس ذان 130 80 ان نون بروتونوريك كيسز اند ا ليتل بيت مور اجريسيف ان ذا بروتونوريك كيسز وتعريف البروتونوريك كيسز ان ذيس سلايد از 1 جرام مور ذان 1 جرام اند اوف كورس وات كايند اوف ايجنت ار يو جوينت تو يوز ده الجولز اللي مكتوبه في اغلب الجايد لاينز ودي مكتوبه فعلا في الكي ايبو جايد لاينز 2010 وي سجست مينتيننج بلاد بريشر ات بيلو 130 سيستوليك اند بيلو 180 اند بيلو 80 مليمتر دايستوليك بريشر از ا ماتر اوف فاكت ريسنتلي نزلت الجي ام سي 8 السنه دي نزلت في يناير السنه دي اما تشوف الجي ام سي 8 اللي كتبوها دبلوماسيين جدا جدا فظاع يعني ما زعلوش حد ابدا انما از ريجارد يعني ترانسبلانت ريسيبيان ما فيش منشنينج خالص في الهايبرتنشن ان ترانسبلانت ريسيبيان ما تعرضوش للنقطه دي ولكن تعرضوا لنقطه الهايبرتنشن ان سي كي دي and we all know that renal transplant recipient are CKD patient يعني renal transplant recipient بالكثير stage 2 ويمكن stage 3 CKD وقالوا ان البلد بريشر في السي تي دي يبقى اقل من 140 مش 130 بتاعت زمان. فاحنا مش عارفين هي الجول بتاعنا في الـ في الـ في الترانسبلانت ريسيبيان ننزله ل 140 90 ولا ل 130 80 والجايد لاينز مختلفه وده تاني بيؤكد كلامي ان الجايد لاينز دي جاست جايد لاينز مش اكتر من كده يعني. انما يبدو ان التريتمنت في السي تي دي ان جنرال انكلودنج ترانسبلانت ريسيبيان هيبقى 140 مش 130. طبعا اول خطوه في التريتمنت اوف هايبرتنشن هيبقى فيه لايف ستايل موديفيكيشن كلنا عارفين ريدكشن اوف سولت ريدكشن اوف ويت الاكسرسايز الكحول السموكينج اول ذيز ار اسينشال تو ريديوس ذا بلد بريشر اند تو ريديوس ذا كارديو فاسكولار ريسك. ال كونفرتنج انزايم انهبيتورز خدت دور مهم قوي لانها بتقلل البروتين اكسكريشن بتقلل الهيماتوكريت وكارديو بروتكتيف في نفس الوقت الديس ادفانتج بتاعتها طبعا كلنا عارفين بتزود البوتاسيوم وبتقلل الهيماتوكريت يعني تقليل الهيماتوكريت قد يكون ادفانتج في الناس اللي عندهم اريثروسايتوزس وقد يكون ديس ادفانتج في الناس اللي ما عندهمش بتعمل لهم مور انيميا فهي بتعمل انيميا ده بينفع الناس اللي عندهم اريثروسايتوزس فبنحطه في الادفانتجز وبتعمل انيميا الناس اللي ما عندهمش اريثروسايتوزس بتعمل لهم انيميا بتضايقهم وبتعمل اريثروبايتين ريزيستنس ان واي يعني طبعا بخلاف الدراي كاف. سلايدز كثيره او يعني ستادز كثيره جدا بينت ان ريدكشن اوف ذا بروتينوريا باي ذا يوز اوف كونفرتنج انزيمز انهبيتور. اون ذا لونج تيرم The use of ACE or ARBs, is it useful on the long term or not? This has been addressed by two major big studies. One study was using dosartan 50 milligram per day, called the allograft study, and this study did not show any protective effect after 2 years. On the other hand, the Austrian study, which was published in 2006, showed clearly that the patient survival after 12 years of renal transplantation is better in the patients who received ACE or ARBs. طبعا ACE or ARBs are cardioprotective and this is يعني expected that the long-term effect would be cardioprotection and less mortality. But the effect on the graft, as you can see, if you take the patient as a whole, not excluding the death as an event, يعني ال الديس نون سنسرد جراف سرفايفل هيبقى احسن في الناس اللي خدوا ايس او ارتس طبعا.
انما لو عملنا سنسورنج للداس هنلاقي after 12 years the graft survival is the same whether you get ACE or you don't get ACE. ففي فرق بين الناس اللي عملوا لهم exclusion للداس as an event. الكالسيوم شامل بوكر طبعا كلنا عارفين بتعمل إديمة وتزود الساكروسبورين ليفل وبتعمل جنجيفال هايبرتنشن. بتزود الادفانتج بتاعها انها بتعمل فازودايليتيشن ديس انكريز دي رينال فانكشن وتزويد الكالسيوم ليفل في البلاد يمكن بيكون له ادفانتج ان ريدوسينج سلايتلي دي اماونت اوف ذا دراج جيفن. طبعا various calcium channel blockers have been tried and all show also reduction in delayed graft function وزي ما كان بيقول الدكتورة دولت لأنها بتزود blood flow بتزود blood flow to the kidney عن طريق vasodilatation and this decreases the instance of graft delayed graft function. ال 8 week follow up study comparing الأملودوبين versus the placebo بينت clearly إن الكرياتينين دي 1.68 versus 1.77 طبعا الكرياتينين سيرم كرياتينين is less in the أملودوبين arm although the GFR is slightly increased in the أملودوبين arm but this was not significant. After 2 years follow up still the serum creatinine in the calcium channel blocker arm as this study show is less than the serum creatinine in the placebo if you compare 1.68 to 1.82 still serum creatinine L. And even after 5 years of follow up in this patient you find that the calcium channel blocker group has a lower serum creatinine as compared to the other group although the graft survival is the same. Beta blocker, as we all know, has the disadvantage of causing bradycardia, the disadvantage of no effect on the proteinuria, and the beta blockers, of course, as we all know, do not reduce actually the arterial, the central arterial blood pressure, which is important in the stroke development and major cardiovascular accident. But beta blockers here in recent years have dropped a little bit from the يعني the priority of use that are still used. Of course the beta blocker, the new beta blockers have not been tested over a long time يعني الكاربيدلول and the labetalol مثلا could be more useful than the old beta blockers. اتكلمت عن كالسيوم شامل بلوكر والبيتا بلوكرز والايس انهبيتورز. الرينال ارتري ستينوزس طبعا should be considered in resistant cases ودي one of the old studies اللي كان فيها حوالي 800 ترانسبلانت بيشنت لقوا انه 44 عيان منهم عندهم رينال ارتري ستينوزس وعملوا لهم ريفاسكولاريزيشن في 23 15 منهم انجيوبلاستي و8 سيرجري. But I'm warning you about doing any angioplasty before at least 6 months post transplant. Don't do early angioplasty, this is very very serious. And don't be worried about renal artery stenosis in the first 2 or 3 months post-transplant. Many of these patients gradually over years, over months and years, the renal artery stenosis become less and less. So don't rush to surgical correction or angioplasty. The DOCI guidelines added in the dihydropyridine calcium channel blocker are associated with the higher GFR after transplantation in short-term studies, and this is a very strong evidence, this is a fact. The available data on the treatment of post-transplant hypertension are insufficient to recommend any class of antihypertensive agent as preferable agent or as starting agent for the long-term therapy to slow the progression of kidney disease moderately strong. طبعا ده برضو guideline يعني هم بيقولوا انما لا شك ان الاس بتقلل المورتاليتي دي حقيقه واضحه زي الشمس. فيمكن الكلام ده ينطبق على الناس اللي ما عندهمش هاي كارديوفاسكولاريزم. عايز ارجع دي الريكومنديشن بتاعت الدوكي جايد لاينز دي ار اولد ريكومنديشن دي يمكن من 2002 او حاجه زي كده. طبعا بتنكلود في الثيرابي الدايت والويت لوس والاكسرسايز زي ما قلنا والسموكينج سيسيشن ولو ان السموكينج الحقيقه ثبت حديثا انه ملوش علاقه قوي بالضغط يعني هو له علاقه بالكارديو فاسكولار ريسك اونلي.
موضوع رفع الكارديوفاسكولار ريسك. بنستعمل اول انتي هايبرتنسيف ايجنت انكلودنج كالسيوم شانل بلوكر دايوريتكس ايس انهيبيتورز اربز اند سو اون. النون دايهيدروبيريدين كالسيوم شانل بلوكرز مش مستحب قوي عكس ما كل الناس بتستعمل اللي هو الايسوبتر والديتازيم، لان دول بيغيروا الليفل بتاع السايكلوسبور وزو زي ماي زي ماي هاف مايل انتي يعني زي بروتكت كيدني فروم ذا كالسيوم يورين توكسيسيتي وزو ذس از ذس كونسبت از نوت ريلي استابليشد and are a potential source of confusion to the serum level of or the C0 and C2 level of calcium urines program level. الناس اللي عندهم بروتينوريا بتconsider lower blood pressure at lower goal ده logic وبنconsider measure زي الACE inhibitor والARBs لان دي معروف انها بتقلل البروتينوريا اكتر. ممكن نستعمل in very severe cases combined ACE or ARBs also the recent on-target study did show that this combination is not really useful. طبعا serum potassium should be monitored في أي change in the dose of ACE or ARBs زي القاعدة العامة يعني. And this slide shows the KDIGO guidelines 2010 to treat hypertension. Use any class of antihypertensive agent, monitor closely for adverse effects and drug-drug interaction, and when urine protein excretion exceeds 1 gram, consider ACE inhibitor or ARBs as the first line of therapy. الغريب بقى انه الستيتمنت دي not graded. يعني هم مش متأكدين منها، مش عارفين ده ايه. الحقيقة guidelines حاجة تخض، يعني لما نقرأ guidelines تخض. فيها حاجات defects كثيرة جدا جدا جدا. فيها حاجات very illogical. وفي حاجات كويسه يعني انا بتصور الحقيقه ان احنا لازم نتبع الجايد لاينز اللي هي الفيري سترونج ايفيدنس، يعني الاي ايفيدنس او اللي عليها يعني الفيرست كلاس ريكومنديشن ده ما فيش فيه كلام. انما كل ما عدا هذا وينطبق هذا على الديجو جايد لاينز بتاعت رينال ترانسبلانتيشن والاوروبيان بيست براكتس جايد لاين فور كيدني ترانسبلانتيشن، تلاقي كل الايفيدنس بتاعها يا سي يا نوت جريدد يا مش حاجات مش رايقه خالص يعني. ف لازم الواحد يبقى حريص في اتباعها قوي يعني. الخلاصه انه الستارتنج ايجنت اي ثينك ذا ستارتنج ايجنت شود بي ذا هيدروكاينين كالسيوم شانل بلوكر ان ذا ايرلي بوست ترانسبلانت مانثز اند ريس انهيبيتورز ار بريفيرد اف ذير از بروتينوريا اور دايابيتس. بيتا بلوكر ار يوزفول ان سكندري بريفنشن اوف كارديوفاسكولار مورتاليتي اند موربيديتي. البيتا بلوكر لحد النهارده ما زالت مهمه جدا في السكندري بريفنشن اوف ستروكس اور كارديوفاسكولار انفاركشن او كارديك انفاركشن. الدايوريتكس ار يوزفول بيكوز تندنسي وصولت الوتر ريتنشن كل العميل بياخدوا ستيرويدز طبعا زي ما احنا عارفين وبتقلل الستروكس. And this is my final slide. This is my suggestion. دي مش جايد لاينز دي ماي سجشن. انا قسمت الهايبرتنشن ايرلي يعني اقل من 6 اشهر بوست ترانسبلانت وليت يعني اكثر من 6 اشهر. قبل 6 اشهر في رايي لازم نبتدي بدان داي هيدروبيريدين كالسيوم شانل بلوكر. ما تظبطش نحط دايوريتكس، ما تظبطش نحط بيتا بلوكر، ما تظبطش نحط راس انهبيتورز، ما تظبطش نحط دايركت فازودايليتور. السيكونس ده مش موجود في جايد لاينز خالص، يعني جايد لاينز بتتكلم على الستارتنج ايجنت، ما بيتكلموش على هنعمل ايه بعد كده. طب اديته البتاع ما تظبطش، طب ما تظبطش باثنين، التالت يبقى ايه؟ ما فيش الايشو ده از نوت ادريسد. ليه نان هيدرودايلين كالسيوم شانل بلوكر في الاول؟ اغلب الجايد لاينز قال كده عشان فازودايليتور كويسه. دايوريتكس ماشي، بيتا بلوكر ماشي، الراس انهيبيتور متاخره شويه لان ما بنحبش ندي راس انهيبيتور ايرلي بوست ترانسبلانت عشان ما يحصلش ديكريز ان دي جي اف ار. الدايركت فازودايليتور في اخر الليستا موست اوف ذا تايم. لو العيان دايابيتيك او عنده بروتينوريا جامده من الاول هبتدي بدايوريتكس برضه مش راس انهيبيتور. ليه؟ لان راس انهيبيتور اخطر شويه في الايرلي بوست ترانسبلانت هايبرتنشن. ابتدي دايوريتكس، بعدين احط راس انهيبيتورز، بعدين كالسيوم شانل بلوكر، بعدين بيتا بلوكر، بعدين فازودايليتور. في الليت هايبرتنشن العيان اللي يجي له هايبرتنشن بعد 6 اشهر بعد سنه من الزرع هقسمهم تو جروبس، هاي ريسك ولو ريسك. الهاي ريسك ابتدي براس انهيبيتورز، هاي كارديوفاسكولار ريسك عليهم، ابتدي براس انهيبيتورز، كالسيوم شانل بلوكرز، وبعدين دايوريتكس، وبعدين بيتا بلوكر، وبعدين دايركت فازودايليتور. اللو ريسك هحط كالسيوم شانل بلوكر برضه، لان كل الايفيدنس بتقول ان كالسيوم شانل بلوكر بيجيب بيتر function even after 5 years or 8 years post transplant. اللي بعديها راس انهيبيتور، بعدين دايوريتيك، بعدين بيتا بلوكر، بعدين فازودايليتور. دايما الفازودايليتور في اخر الليسته ما هياش بيفيرد قوي. This is my suggestion. ودي
النقطة اللي ناقصة الحقيقة في الجايد لاينز اللي هو الفولو اب او الاول الجرادوال اسكاليشن اوف ذا انتي هايبرتنسيف ثيرابي. And thank you. Thank you, Dr. Omar, for this elegant lecture and the course of shortage of time. We have only one short question. النون-ديهيدروبيودين مش ليها انتروبوتينويك افكت. ليه ما نستفدش بيها؟ النون-ديهيدروبيودين ليها انتروبوتينويك افكت وده كلام طبعا من ساعة ما طلعت، ولكن لما تشوف الاستاذز اللي على البروتينوريا ما استعملوهاش. الاستاذز اللي على دايابيتك نفروفيزي ما استعملوهاش. يعني رغم ان ليها فعلا انتي بروتينوريك افكت انما ده ما اتحطش ان براكتس، يعني ما حدش قال ان تستعمل في دايابيتك نفروفيزي نون دايهيدروبيرايدين. كلهم قالوا يا اي سي ارمز او ارمز. ايوه ما بكون انا مش قادر اعمل اي سي ارمز ما تيجي ايوه بنعملها كده بس ما هي دي يعني دي البوينت اللي انا عايز اوصلها لك ان الجايد لاينز ار جاست جايد لاينز. يعني انت كلينيشن انت اهم من الجايد لاينز لو انت عندك خبره وكده. الجايد لاينز بتدل لك الطريق بس. Thank you. Thank you so much.